باوجود آلتا اللہ شکر ادا کرائے گا. لکہ شرانہ چی ابراہیم علیہ السلام جو خپل بچی حضرت اسماعیل علیہ السلام قربانی ورکا. دا ډېره لویه قربانی ده، دا څه معمولي خبر نه ده. خپل بچای علالون، خپل لخت جگر د جگر ټکړه زړه ټکړه علالون په هغې باندې چاړه اوږدول او بیا د الله نبي دا څه معمولي خبر نه ده، دا انتها درجه کمال او معجزه ده. او بیا هغه ابراهیم علیه السلام او هغه بچای چې انتهایی نیک پلار نبی او زوی نبی. هغې نه بعد چې ابراهیم علیه السلام د خپل بچای په ډېرو دعاګانو باندې موندلی و. کتابو لیکلي دي کہ شپږ باندې اتیا کالو بعد اللہ کریم دا بچائے وقت 86 سال عمر سے اللہ کریم حضرت ابراہیم علیہ السلام کا اولاد وقت، حضرت اسماعیل علیہ السلام اور حضرت اسحاق علیہ السلام. دور ٹیم بعد تو بچائے مندکی اور بیا شورا بچائے 16 یا 17 مہینے. قرآن حریم کا فیصلہ تھا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قرآن کریم چا اللہ پاک فرمائی چکلا حضرت اسماعیل علیہ السلام دے شوردن قابل جوڑ سلائے معه السعی چکا دا پلار سرا شوردن قابل جوڑ سلائے. حضرت ابراہیم علیہ السلام نے فرمائی خپل بچی تا اے دما بشا انی ارا فی المنام وما دا سخوب بلی دائے انی اذبحک جدتا خوب سے ذبح کم اللہ لو دے دا سے خوب میں دائے فانظر ماذا ترى حید امام بشار آپ درجہ چھوڑ آئے گا. اذا کن مسلمانان ہوئے حقد نبیان اولاد اسماعیل علیہ السلام دانو کا فرمائی چاہی ابا جان چاہ خپل زمن علال کری دی آیا بجان دا تو ما تا شو آئے تو ما علالہ شو چاہ خپل زمن علال کری دی دانو کا فرمائی. اسماعیل علیہ السلام شو تا فرمائی شو تا فرمائی لی دی اغا اللہ پاک قرآن چی ذکر کری دی. چکلہ حضرت ابراہیم علیہ السلام دا خبر او توقڑا اے دما بشا انی ارا فی المنام انی اذبحکا ویما دا سخوب لدائے جزتا پر خوب سے علالوں فانظر ماذا کرا اوس اے دما بشا تا سرنگا خوشدا تا پا دیچے شر آئے دا. حضرت اسماعیل علیہ السلام حقاب اللہ نبی اور نبی بشاؤ نیک بشاؤ اللہ کریم تو مسلمان کا نیک بشاؤ من زمانے وندے لو وندے وقت اپنا تو جواب اپڑا. حضرت اسماعیل علیہ السلام نے فرمائی قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. اے ما ابشان قال یا ابت فعل اے دماء ابجان تو ہاں کارو کا ما تؤمرو
چکم تا اللہ کریم حکم در کڑائے دا تو پا غیب باندے عمل کا تو شنا من اللہ حکم در کڑائے دا ستجدنی انشاءاللہ من الصابرین اے ابا جان انشاءاللہ تبا ما پا صابرین چمن دیا یعنی اے ابا جان ہم پا دے بانی صبر کو جو تم ما اللہ لیا تات اللہ حکم در کڑائے دا اے ابا جان یا ابا تفعل ما تؤمرو تو ہاں اوکا چکم اللہ حکم در کڑائے دا ستجدنی انشاءاللہ من الصابرین زبا انشاءاللہ پا دے باندے صبر کرو ما با انکار نہیں ویزا کل مسلمانان ہوں دا دور گران بچائے کشور باندے اتیاو کالو عمر سے مندگی دعاگانو باندے مندگی او بیاب دورا نیک سیرت بچائے چھو فرمائے چاہیے ابا جان انشاءاللہ اللہ حکم تا تصلائی اغا سے ہوگا اور بیان دی باوری پخبل بشی باندے چاروش دوان دا پخلی باندے بیان در خواسان دا خدا اغا حیحت ہاں بخدا سا کم حیحتی شخفل پلار پخبل زوی باندے چاروش دے اور علالے دیتا وائی قربانی ابراہیم علیہ السلام دا سے عظیم قربانیاں ورکڑی دی ہاں خدا پاک پر امتحان جو کامیاب کڑائے بچائے بچ لائے اور خدا پاک امتحان سے کامیاب کڑائے دی بھائی انشاءاللہ بیا مختلف پڑھاؤ کچھ دی کمت کرے طریقہ کار اور دے چھے کم سبق مسلمان تا حاصلی بھی انہوں نے حضرت ابراہیم علیہ السلام چکم اللہ کریم امتحان اور مندراؤستا ہو اجمالا دین ذکر کو بیاد اخبر موضوع باندے دکابیر شریفی پر بارے چھے قرآن و حدیث نے جو خبریں کرو حضرت ابراہیم علیہ السلام اخبر اولاد کو بانی وکڑا اللہ پاس کرا